صحابك يا نور الله۔ میرے بزرگو اور ہم ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، ذکر پاک دی محفل تشریف گھن آئے وے، کوئی شے سمجھ آئے، ماشاءاللہ، سبحان اللہ ݙیو۔ ساݙے بزرگ حاجی محمد بخش صاحب، ساݙے بھائی باقر صاحب، پیر صاحب نے حکم فرمایا، فرمان مطابق حاضری۔ توجہ کریسو، جو مکاناں لا مکاناں تے خدا دی دین ویندی ہے۔ توجہ ہے، سبحان اللہ آکھو چا۔ مکاناں لا مکاناں تے خدا دی دین ویندی ہے۔ خدا دے عین جلویں دی مکمل عین ویندی ہے۔ اور بشارتاں کیا بشار ساقی، اتھاں جبرائیل نہیں ویندا، جتھاں محبوب مدنی دی مٹھی نعلین ویندی ہے، جتھاں سوہݨے مدنی دی مٹھی نعلین ویندی ہے۔ اور میݙے ݙاݙا ابو رحمت اللہ علیہ آپ ہک رباعی پڑھدے رہ ویندے ہن، جو بے درد کوں درد سݨیندا نمی، توجہ ہے سئیں۔ آپ فرمیندے رہ ویندے ہن، بے درد کوں درد سݨیندا نمی، تھیا حال کنے بے حال نمی۔ ثنا خواں ہاں میں مدنی دا، غنی ہاں کنگال نمی۔ اور میں ظاہر ہاں بس نعتاں پڑھساں، اے سوچم سئیں اقبال نمی۔ اوندی او ڄاݨے او مالک اے، میں شاکر ہاں بھائیوال نمی۔ سبحان اللہ۔ اوندی او ڄاݨے او مالک اے، میں شاکر ہاں بھائیوال نمی۔ حضور دی ذات تے بآواز بلند ٹھر ٹھر کے درود پاک چا پڑھو، درود پاک ذات تے اساں اپݨی حاضری پیش کروں۔ ٹھر ٹھر کے پڑھو چا۔ سبحان اللہ۔ بزرگو اجازت ہے سئیں، اجازت ہے سئیں۔ مقام مصطفیٰ، شان مصطفیٰ، شان اولیاء، علماء اہل سنت۔ توجہ، سبحان اللہ آکھو چا۔ سبحان اللہ۔ سارے عیب گناہ دے سطراں تے چا کلام وہا، توں مالک ہیں۔ سبحان اللہ۔ تیکوں واسطہ پاک حسین دا ہے، کر معاف خطا، توں مالک ہیں۔ اور انہاں سڄݨاں دے شالا خیر ہووے، ٻیڑا کندھی لا، توں مالک ہیں۔ اساں ظاہر بے شک مجرم ہیں، ساکوں عرب سدا، توں مالک ہیں۔ ساکوں عرب سدا، توں مالک ہیں۔ منگواوݨ جوڑے جنت وچوں۔ توجہ ہے۔ محبوب دے آل کوں چنڳدے۔ منگواوݨ جوڑے جنت وچ، محبوب دے آل کوں چنڳدی ہے۔ لڄپال دا کم ہے لڄ پالݨ، رحمت لڄ زور دی ذات کنوں۔ لارے ٻہوں زور دی ذات کنوں۔ کائنات دا ݙیوا ٻلدا پئے۔ سب کم ہن رب دی قدرت دے۔ ݙینہہ چڑھدا پئے، ݙینہہ ڈھہندا پئے۔ ساری کھیݙ واہ واہ۔ مقدراں دے، تے کوئی رلدا پئے، کوئی رلدا پئے۔ اوکوں رحمت کوئی نہیں لٹ سڳدا، جیڑھا لنگر حضور تے پلدا پئے۔ بݨ ونڄ توں ودا مدینے والے دا، رکھ لے دل وچ پیار مدینے والے دا۔ بݨ ونڄ توں ودا مدینے والے دا، رکھ لے دل وچ پیار مدینے والے دا، رکھ لے دل وچ پیار مدینے والے دا۔ بݨ ونڄ توں حبدار مدینے والے دا، رکھ لے دل وچ پیار مدینے والے دا۔ اف نہیں کیتی پیر کوں نانگ جو ݙنگدا رہے، ݙنگدا رہے۔ اف نہیں کیتی پیر کوں نانگ جو ݙنگدا رہے۔ واہ واہ پہرے دار مدینے والے دا، واہ واہ پہرے دار مدینے والے دا، رکھ لے دل وچ پیار مدینے والے دا۔ بݨ ونڄ توں حبدار مدینے والے دا، رکھ لے دل وچ پیار مدینے والے دا۔ سمجھ آندی پئی سی؟ اچا اچا سبحان اللہ۔ اور سچ ہے جتھاں منگݨ توں پہلے مل ویندے، مل ویندے۔ سچ ہے جتھاں منگݨ توں پہلے مل ویندے۔ سوہݨا ہے دربار مدینے والے دا، سوہݨا ہے دربار مدینے والے دا، رکھ لے دل وچ پیار مدینے والے دا۔ بݨ ونڄ توں حبدار مدینے والے دا، رکھ لے دل وچ پیار مدینے والے دا، رکھ لے دل وچ پیار مدینے والے دا۔ توجہ ہے سئیں۔ آخر امام حسین دی شان دے وچ چند شعر قصیدے سماعت کرو، اوں توں بعد ساݙی حاضری مکمل۔ ول وی اچا اچا سبحان اللہ، درود پاک چا پڑھو پاک ذات۔ سبحان اللہ۔ نہ کہیں دی سݨ، قرآن کوں پڑھ، تفسیر او ساری یاد آسے۔ پتھریلی ریت تے سیداں نے کیویں رات گزاری یاد آسے۔ منٹ 40 واہ واہ۔ چا رنا ہا سجاد مہاری یاد آسی۔ جݙاں عامر تیں یاسین پڑھی، کربل دا قاری یاد آسی۔ کائنات دے اندر سب کولوں سوہݨا کردار حسین دا ہے۔ رب پاک دی پوری دنیا دا نانا سردار حسین دا ہے۔ تے او کھیر حلال دا پیتا ہے، جیندے دل وچ پیار حسین دا ہے۔ سبحان اللہ۔ ممنون دیوانہ محشر تئیں، ہر پردہ دار حسین دا ہے۔ سبحان اللہ۔ کربلا دی سرزمین سݨ میݙا فرمان ہے۔ توجہ کریسو، امام عالی مقام نے زمین کربلا دے نال آپ خطاب فرمائے۔ اچی ہو کے سبحان اللہ۔ کربلا دی سرزمین، کربلا دی سرزمین، سݨ میݙا فرمان اے، ایجھا رنگ لذت کوں ݙیکھسی جہان اے، ݙیکھسی جہان اے۔ کربلا دی سرزمین، سݨ میݙا فرمان اے، ایجھا رنگ لذت کوں ݙیکھسی جہان اے، ݙیکھسی جہان اے۔ کربلا دی سرزمین، سݨ میݙا فرمان اے، ایجھا رنگ لذت کوں ݙیکھسی جہان اے۔ اور نواسۂ رسول ہاں تے ناں میݙا شبیر اے، ناں میݙا شبیر اے، ناں میݙا شبیر اے۔ زہرا دا لال ہاں میں، حسن دا ہاں ویر اے، حسن دا ہاں ویر اے۔ تیݙی خاطر بھیڄا میکوں سوہݨے رب رحمان اے، تیݙی خاطر بھیڄا میکوں سوہݨے رب رحمان اے۔ ایجھا رنگ لذت کوں ݙیکھسی جہان اے، ݙیکھسی جہان اے، ݙیکھسی جہان اے۔ سبحان اللہ۔ توجہ ہے، اچا کر سبحان اللہ۔ کوئی ہے جو پاک حسین وانگوں باطل کوں چندرے ٹھوک ݙیوے، گھن ݙیوے ٻچڑے راہب کوں، کوئی ایجھیا جوڑ سنجوگ ݙیوے۔ تے میں پاک نبی دے مونڈھے تے، واہ واہ، ول پاک نماز گروک ݙیوے۔ ہووے دھڑ دیوانہ کربل وچ، سر ویل قرآن دی ہوک ݙیوے۔ اور بجھدا ہویا دین دا ݙیوا ہمیشہ جڳ ویسے، ݙیوا ہمیشہ جڳ ویسے، ݙیوا ہمیشہ جڳ ویسے۔ کوفیاں تے شامیاں کوں ساݙا پتہ لڳ ویسے، ساݙا پتہ لڳ ویسے۔ نوک نیزے دے اتے سݨ وے سجا قرآن اے، نوک نیزے دے اتے سݨ وے سجا قرآن اے۔ ایجھا رنگ لذت کوں ݙیکھسی جہان اے، ݙیکھسی جہان اے۔ کربلا دی سرزمین، سݨ میݙا فرمان اے، ایجھا رنگ لذت کوں ݙیکھسی جہان۔ اور قصیدے دا آخری شعر، ݙو شعر سید پاک دے سہرے دے، اوں توں بعد انشاءاللہ ساری حاضری مکمل۔ حکم تھیا ہا۔ ویر غازی گھوٹ قاسم کر ݙیساں قربان اے، ایجھا رنگ لذت کوں ݙیکھسی جہان اے، ݙیکھسی جہان اے، ݙیکھسی جہان اے، ݙیکھسی جہان اے۔ میں ݙو شعر نہیں پڑھدا، ہکو شعر پڑھدا پیا۔ ول وی اچا کجھ سبحان اللہ۔ وسدا رہوے ہمیشہ۔ سبحان اللہ کجھ۔ وسدا رہوے ہمیشہ، وسدا رہوے ہمیشہ، وسدا رہوے ہمیشہ۔ سیداں دا آستانہ، پیندا ہے فیض ہر کوئی، پیندا ہے فیض ہر کوئی، اپݨا بھاویں بیگانہ۔ وسدا رہوے ہمیشہ، وسدا رہوے ہمیشہ، وسدا رہوے ہمیشہ۔ اور گھن کے نبی دے در توں سب کوں ونڈیندے ٻیٹھے، گھن کے نبی دے در توں سب کوں ونڈیندے ٻیٹھے۔ لنگر ایندا وسیع اے، لنگر چلیندے ٻیٹھے۔ مکݨا نئیں حشر توڑے، مکݨا نئیں حشر توڑے، سیداں دا اے خزانہ۔ وسدا رہوے ہمیشہ، وسدا رہوے ہمیشہ، وسدا رہوے ہمیشہ۔ ماشاءاللہ۔